حبيتكم، ما نحبش نعاود نفس الانترو نتاع الفيديو اللي فاتت باش نقول لكم دوحش يوتيوب ايتترا ايتترا فريمون يوتيوب مو مانك انورميمون ان توكا راسوري فو راهو فما بليزيور ايدي فيديو اخرين مره هذه جيتكم بالستوك باهي وانتم بيان سور كان عندكم اي ايدي حطوها لي اون بار دو كومونتير هكاك تعاونوني باش نزيد نصور لكم اكثر حاجه اخرى كانكم اول مره تجيو لشين يوتيوب نتاعي نيزيتي با دو سابوني من عرفش مين من اول منا وتشعلوا تنزلوا على الكلاش هكاك يجيوكم ديما لي نوتيفيكاسيون كل ما نهبط فيديو جديد وبيان سور اعملوا طلع على الكونت انستغرام تاعي سير جيتي quasiment absente à la YouTube, mais Rani, j'étais à jour en fait sur Instagram, des idées outfit, maquillage, coach, hassil. Malgré ma table à l'aise, même si autour l'objectif de la vidéo dernière, il est de tester le nouveau fond de teint élégant. Donc, nous avons le packaging. Avant la chose, le packaging, mahlé, mohair, sobre, mahouch, loxa. J'adore le packaging, mais le point اللي ما عجبتنيش اللي هو يشبه على الاخر الهدى بيوتي. حاجه اخرى ما عجبتنيش اللي الفون دو تان مش مكتوب عليه absolument mais vraiment absolument حتشاي ni quel type de peau, peau sèche, peau grasse, peau normale, peau mixte, ما فهميش مش مكتوب عليه est-ce qu'il est genre matte, glowy, semi matte, مش مكتوب عليه حتشاي. والحاجه الثالثه اللي هو مش محطوط عليه est-ce qu'il est high coverage ou LLA donc vraiment مش مكتوب حتى شيء donc les informations المهمين الكل ماهوش مكتوبين الحاجه اللي عجبتني اللي انا مش متاكده منها برشا mais normalement خرجوا 19 références pour une marque tunisienne 19 références c'est vraiment vraiment top bon انا j'ai pas eu la chance باش نلقى 19 قدامي juste peut-être 3 في البارفوميري اللي خديت منها اللي هي فانتازي في ستايل كلكم انتريسي donc خديت اقرب وحده لل le couleur nتاعي هي la référence 03 شوفو juste حطيت la crème hydratante نتاعي et on va commencer à le tester vraiment j'ai hâte je نحط شويه هكا على يدي texture نتاعو عاقده vraiment ما نساوش قاعدين تراو من بعيد mais en tout cas عاقده على الاخر genre même pas ici même pas واحد في يدي غادي تو يدي واحد donc texture هذه ما تعجبنيش برشا Je préfère la texture qui est tout à fait fluide. Donc déjà, tu as mon mélarco dito et les roues, je suis très très couvrant. J'ai fait à peine choya où j'ai commencé à appliquer. Bon, la couleur n'est pas choya à la couleur, mais ça va. J'ai fait tout le couvrant, vraiment où j'ai fait ça. Donc, je ne sais pas le rendu, ça va, marlé, à jeûner la kika. Juste à l'inouer comme j'ai à réveiller. Oui, j'ai à réveiller. Et tout. Bon, vous êtes choyé à la Yedi, que la rade à peine vraiment en octobre. Donc, le fond de temps, il est, je pense, il caffe, il fout la rame. À force, il est, mais tu te rapproches quantité qui bille. Je me ratibi, laisser un MTI, faire de mara, je suis le star, mais vous êtes توا باش نعطيكم الفيرست امبريشن نتاعي بيان سور مازال باش نتستيه على طول النهار ونعطيكم رايي مي اول حاجه بالنسبه للكوفرانس اللي يحبوا كوفرانس ما تخموش مارتين راهو هاي هاي كافرج راني كيما ريتو غطاني بالبي برشا حاجات مي سي حطيت اون تري بتيت نوازيت يعني كان تحطو بزيد وشكم يتفسخ جونغ لي مارياج وكل نتصور روحي نستعملو اما كل يوم نشك في روحي خاطر انا بيرسونيلمون ما نحبش الهاي كافرج مي اللي لوجو في كوفرانس جو فو لو كونساي انورميمون الحاجه الثانيه اللي هو الفيني نتاعو مات ما تستناوش فيني هكا جلوي وكل انا الحقيقه كيف كيف جو بريفير تو سكي هكا جلوي يعطيني يحسسني البو نتاعي اون تري بون سانتي وكل دونك هذيا لي افي مات افي هكا poudreux ou elle qui fait je touche ni poudreux ni velouté on va dire poudreux accès d'abord je me chauffe est-ce que les produits traitent mal facilement ou les femmes à des fonds de teint et ni t'as jamais traité mal facilement le blush vraiment quand t'as bon fait à Instagram t'as faut pas des chenhebo c'est la référence 002 un blush pêche et il chute d'un hair camel je vous assure un hair camel où fille laqa yesser mahliha hasito tkhdem bel bihi le blush à fond de teint donc ça va en plus c'est tout l'effet de le blush qad mahliha l'axe hasito chi ça y tkhdem ali le fond de teint donc je hat chouya haka ala khashmi rappel kif kif ala aina
عندي برشا ما استعملتش هايلايتر دونك قلت اليوم خدت البلاش هذيا نحسو اسي جلوي ما يستحقش باش نزيد عليه هايلايتر مي قلت دونك اليوم باش نستعملو إليغان غادي نستعمل البلاش الهايلايتر بلوتو هذيا نتاع إليغان بيسكو يعجبني على الاخر لا ريفيرونس جولد ان توكا واو إلي تري جلوي الهايلايتر هذا توا باش نجربو ماسكارا جديد كيف كيف من عند إليغان خرجوا فردوك جو بونس مع لونتي سيرل انطبع خرجوا ثلاثة أنواع أنا خديت هدية انتنس بلاك شو مكتوب عليه لونغ لاشز دونك اون فا لو تيستي بور لا بروميير فوا بون هدية اللي في بالماسكارا وبدون ماسكارا بون ماهوش خايب لي في يظهر لي فما ديفيرونس ان توكا بور موا سي با لو ميور ماسكارا اللي جربته يعني فما دوتر ماسكارا اللي هما كيما بورجوا كيما ار ديكو حتى ايسونس عندهم دي ماسكارا يعجبوني مش الكل ايسونس مي فما دي ماسكارا يعجبوني دونك جون نستعملو اما ماهوش احسن ماسكارا عندي والا مش نستعملو في لي زوكازيون اللي فريمون نحب ماسكارا ياسر تحفون مي نزيد اكثر نجربو ونحكي لكم عليه بور لي بري راهو الكل تلقاهم ان بار دانفورماسيون كو سوا تاع هدايا والا تاع اي برودوي ملي استعملتهم فوالا مش توا باش نحط الروج علي خاطر باش نمشي نفطر ابخي باش نصور لكم فيديو اخرى دونك سي تون سا سارا اون فيديو اول نراكم تحبوا على الاخر لي فيديو اول ابخي عندي شويه قضيه دونك كل ما فما حاجه نرجع لكم كان فما هكا شانجمون تحرك والا اي حاجه نرجع لكم ولا جست حاجة باش نقولها لكم لأن نحس اللي فما حاجة على وجهي ولا هذه اللي أنا نحس فيه ما هيش حاجة رزينة مي خطر أنا مش مسيسة بالمات برشا دونك نحرك هكا ولا نعمل جريماس نحس دونك باغ كونتر بوتيتر خلي مسنسين بالمات مش باش يحسوا بحاجه كي تحسوا في الكادراج تبدل شويه خاطر صورت فيديو اخرى دونك هكا تبدل توسط شويه الكاميرا حسيلو دونك حابين نعطيكم ابديت صغير قبل ما نخرج انا كي خليتكم بكري نص نهار ونص وتوا ما ساعتين و19 دقيقه دونك باش نعمل لكم هكا ابديت صغرون ابخي 2 اور كيفاش وليت اول حاجه لاحظتها اللي لهنا ولهنا ما نساوش كان ظاهره في الكاميرا مي كان ظاهره طوميو دونك عندي شويه هكا ديري عرفتهم لي ريتك اللي موجودين لهنا لهنا ولهنا عرفتوهم دونك ما يصيروليش مع لي فون دو تان كل ما تصيرلي كان مع لي فون دو تان ثقال اللي تبدا كوفرانس نتاعهم عاليه برشا يبداو اون جينيرال ثقال بالباهي دونك كيما وريتكم بكري تكستور عاقده دونك هذوكم يدخل لهنا في الريدول انا تقلقني اما بتتخي ما تظهرش برشا هكا ما تثبتش من بعيد مي ان توكا انا ريتها ماهيش حاجه راهي ياسر كبيره ماهيش حاجه ما تصيرش جمله ولا حاجه ياسر تترى نو سينو ماش باش نستعملو ان طون كونتي سيرل جمله على خاطر يفيل كيما إليغان يمكن حتى كيما إليغان كيما لونتي سيرم يمكن حتى أكثر دونك ان طونك كونتي سيرم للي عندهم هكا دي ريد صغار ميمتي عندي دي ريد صغار راهو كيما المكياج ما يظهروش برشا استعملوه مي كان ما عندكم دي ريد مستعملوش كوم انتي سيرم خاطر يغطي سبا مي مش برشا خاطر مازلت راهم دونك جو بونس باش نحاول نحيه شوية ونحط انتي سيرم آخر في بلاصتو sinon il n'a pas bougé pour le moment حتى اللون ما تبدل ما حسيتوش il s'oxyde en tout cas la couleur ما حسيتش vraiment تبدلت donc voilà pour le moment ça va en tout cas نرجع لكم بعد كان فما حاجة sinon je clôture en بعد معكم une vidéo et voilà je re جاتل كوم بور كلوتوري لا فيديو وباش نعطيكم لا في فينال نتاعي بعد 5 سوايع vraiment j'ai le teint intact parfait حبيت نوريكم بالتليفون وبداو ربي فريمون مانيفيك كيما قلت لكم بدلت جوست لونتيسير جادور لي في اي نا با بوجي ساشون كو بو نتاعي ماهيش بو غراس فريمون نورمال اميكس اون فا دير اي نا با بوجي بارفي مانيش نحس في وجهي هكا لابسه ماسك خفيف جوست من الاول هكا حسيتو حاجه يمكن استنست بيه ما نعرفش اما ان دوكا موش حاجه ياسر رزينه لي برودوي يتخدموا عليه فاسيلمون كان نتوما جربتو حطوا لي لافي نتاعكم كان عجبكم هكا لو تان حطوا لي زاده ان بار دو كومونتير و فوالا توا نقولكم بيزو على لا بروشين فيديو باي باي.